قسم کے خدا نے ایتس پہ واقس بن فون میں استاک نم لڑزور خنتن کھڑی کا بھرور کن پندرانی نیچاری لو ماک تینا گپف کنا بلو واقس میں بن فوا واقع بنٹی اس زال بول زوال مس زال بول ورنا ایڑ زوال مس ایلم خنتن کھولی کھڑی شول سا ایڑ تھن درے سیالا کمین جنازے حرفے دانگان تو بلو خوشی تھی درے تا پلا تزیت شاگار چرچٹیا گدا کمزیت کو کسر داتے خبر لو کہ قبر تیا دین حالند مروئے اراتم قبرستان سر مسیڑ کن ایلم ام تو دے لما خلق نتری خنتن کھڑی شولے ککنا مسڑ کو قبرستان نا کنے انجتامت اراتم قبر خطار لحج ایلم تخار ایلم تنا دوتر تخاتا سبحان اللہ اراتم کھڑ کریرتا ایلم امو دے کارم کرے کتٹی ایلم تٹی تخا جیبن تا کاغدہ گراس تمار تٹی ہنار ایلم پیش تمار کتابک لکھے را بس خلق سرمس داسی تاک یاد مسرت اللہ اکبر ایڑے تو کھڑ کریرتنا دوتر لیکن کھنا جوانو کاغدہ تٹی تمار جوانو کھنا کاری نیو کاغدہ سرا امو تم پیش تمار چپ کرے لمیم پاتو سیالات پاتو بلکہ خطور قبرے اے لوگ ان سے کھنا ایڑ خنر ایتنا ایڑ تینٹ کاو خننا کاو مشتے مرکے وا ایڑ لاش خنوٹم زیری کنم ختم مرو امو کا کاغدہ تم پٹوٹ کا شوڑ دا خبر افکیر ارا حالتی تمانے خدا راضی کرے یا خدا ناراض کرے ارا تم علم اناتنا دانگورا ہج کا صف علم کس بندگ صف مشتا خطنگ شروع کرے علم انگن ایڑم زیری ٹھیک ایڑ مونم خنو آخری دیدارم کے وا ایڑ مون رف کے مشتم مانو ایڑ مون مشتم تنو اراتم خود سینا کتابہ لکھرا اراتم تمام مشتے ختم کرے دنور اللہ اکبر ایڑ کن کبن تٹی لیکن مچو خاخرن پھرے آکنا پندرانی آکنا ایڑ لمگا گھنے پاو کھلبتن خدا کن بے نمازی مفب قسم کے خدا نہ شیطان نر بو کے خدا نہ حکم منتو اون انتحال مسن کے نا ایلم ماگ ایلم پانٹی ای کے دنوراج قبرستان تک اللہ اکبر ایڑ مچو قبر پوغن پھرے ایڑ مچو قبر کفنا گھرانگنانو ایڑ جان لگنٹیے ایلم پانٹی بس خنتن کن کھڑی کا تمار ایلم پانٹی بس دا سے کاغداک تو کنین ہنارن تے خوشنگار خاخر لگنٹی ایڑ قبرن تٹی ایلم پاری مشائے سے شروع کرے کہ ایلو بندہ کھمپس کن ایڑ آئے کہ قبر تھی تک خاخر لگ دانے مشت شاگات مشت سائے سوا مشت خیسو مرسو خاخر لگی تھی بلو ڈھیر زیت شاگار مشتا کل مشتی واپس شاگات ہی تا ایلم پانٹی بس تو کرے نا کنا تکلیفہ کنگت زیے کنا تمار خلطت ایلم نخنتن کھڑی کا اقبل نہیں تھیو کہ جوانگا ایڑ کنا خوشنگا تبا مسنے رم کر سینا لما گئے لما تولو کہ ایڑ جتائی تھی خنتن کھڑی شو لگے ہو راک اللہ اکبر مارنے کنا مون پوشکم مسنے زرد و یمار مار اوک سب بلنگٹی او لما پیجی کنا چھنا خیر تریس ایڑ کس کنے دنیا مچو کہگ نینتے پریشان پارے لما کہیں کن کھلی پر کہیں کن پریشان پر پہ بلو گپس خانا کنا لما پہ کنا چھنا بنف تو صحیح پہ لما کنا کاغ داک تماری نا کبر تٹی ایڑ تنا دوت اللہ تنا تٹی تخان کنا نینگا لما دا سارا تم کاغ داک کستائے کن بسر ایرم کر سنات اللہ اکبر مشتے مرکے ایڑ نمونم خنے والدان بے خنبتا ظہیر کرنی کل امو کاغدہ تے کشف تے واپس تے اے کر لما قسم کر خدا نا ارات مشت مر کر سنار شیف نار مشک باسم لگار کرے ارات مشت کل مر کر دنیا اللہ اکبر ایڑ نہ مچو قبر تھی خاخر ایڑ خاخر مار لگن تھی اینو نہ لما تے پرواز اینو ایڑ لماتے پرواز پرام تا پچاتے تھے پورا وہ 20 جوڑی نے پچاتے تھے پورا وہ لیکن نماز بفق ہر گرا بنن تھی آلو کھلنگے تکڑا لیکن نماز بفق الحمد خواننگ بفق رکوع کرننگ بفق سجدہ کرننگ بفق لما علن کے بن لما چپی تما خیر نزیر گئے کہ کنا یکو انگا مسڑ خوشنگا تبامد او کنا مار پہ جی کر لما پہ گڑا ہمری کرے اس کنا چنا پہ لما ہی مشتے شاگاڑ ایڑے ولنا کھڑ کرن بس لما نا کنڈے پارے کنا لما کنا ایدز بنے تو آخر تو دا گناہگار ہوئی رسمت سنی امونی کا خدا انہیں قبر خاکرن پر کرینے لما نے خبر مروی مسڑ ناس کا کنے تو خبر لو تھے نا ایڑ نا مسڑس کا لما بنف تو صحیح کنا ایڑ اند گناس کرے گا کہ اللہ سے داخ کاوڑنگان ہونا سی ہے کہ انہیں قبر خاکرن پر کرینے پوگن پر کرینے لما تینا خنتن خڑینگ شولا پارے کنا چنا پہ ہچڑا گناہ کتو گا اسی گڑاس کنا مسڑ ایرسس کا کہ نماتی سستی کرے گا
سستی کرے گا خوانا کا ضرور لیکن سستی کرے گا صوبن نماز دے ٹکن خود خوانا کا پیشی بھی دیگر اثر کرے کہ خوانا کا دیگر شام خود کرے کہ خوانا کا شام خفتے نے خود کرے کہ خوانا کا اور خفتے نے اڑے کے خوانا کا کہنا چنا پہ ہچو عیب نہ ایرٹی اللہ لیکن ای سمجھوا کہ نہ سستی نہ وجگن خدا کھاوڑیں گا نے اور کہنا مسئلہ کھا کر پر کرے کہنا ایرما کر قرآن ہم پائے داتو یہ میں واقعز بن فلے کہ بابا قرآن بمبو اللہ سے پڑھتی فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون اللہ نے قرآن جی کنا اللہ نے قرآن امرو انینو قرآن سے امرو زیباو قرآن سے امر دنیا سمجھا فنگتی اللہ سے پڑھتی فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون ایک محبوب ایک محمد عربی امت نے بندہ دے پا ارا بندہ سستی ٹی نماز خوانے را یعنی خوانے را پہ بے وقت کے را خوانے را کنا محبوب امو تے پا کے دو سکت سے بلو کھل سے از بلو خاکر سے امو سستنگا بندگا کمو ظالمولاگ کہ نمازی سستی کے رائی اللہ امو کھڑنا تٹی ہوشی و برباد کے وطا اللہ نے قرآن پائے قرآن پڑھتی فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون کنا علماء دارا معلومات کیا را نماز خوان پکڑو نہ شرنت مرو دا امو ظالم الاسکا کے خوانا کا لیکن اورے کے خوانا کا اون قبر میں خاکرن پرمل امو بنداک امو علماء کی نماز منڈا خوان پس او تا قبر میں انتحال مرو کنا دعائے ایک نا علم گرتا دیر المسلمان اللہ سے ننا علم ملات ننا بابات ننا علم تی چنکا بلات کل پا نمازی کے صحابیس بلنگ تھی نبی نمونے رحمت العالمین خدمت صحابیس بلنگ تھی یا رسول اللہ مونتا نم بلنگ تھی کنا پیغمبر نمونے اے اللہ نبی بابا لمنا پنن قربان مرے ایکن انینگا نبی جی کن صحابی صحیح گناہ کریں اے محبوبی گناہ کریں ٹھیک کریں بلو غلطی اس میں سن کنا پیغمبر صحیح امریکے حضور اکرم صلی اللہ علیہ وسلم بلنگ ٹھیک کا پکی تونتا واللہ پارے صحیح گناہ کریں پیغمبر چپے واللہ پارے صحیح گناہ کریں پیغمبر چپے خبری تم تو آزان ملا صحابی تو لوگ امو صحابی کے اوگن تھی پیسے گناہ کرن تو لوگ کے صحابی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم تو لوگ کے لیکن نبی دن پاپک تک بشما نبی دن پاپک تک در پیغمبر دن پاپک تک دا سوال جواب انتے کرا تم وہی بریک پگڑا محمد عربی عید کے ایک حضور اکرم صلی اللہ علیہ وسلم تو لوگ کے صحابی ہم تو لوگ کے فریاد کرن تھی یا رسول اللہ آزان من اللہ حیال صلاح حیال فلاح آزان من اللہ مسلغے کرن نبی ارنگا سوال سلیو کی نماز خوان فنگتی امام کرن محمد عربی مقتدی کل صحابی کو دا امام صحابی نمازی سلو کے کہ محمد نمون عید کرن تھی اراتم نماز پورا مس جماعت نماز پورا مس صحابی سلام ارسارم کر سکر محمد نمونے بد یا رسول اللہ صحیح کرن بلو گناہ سمجھ سنے بلو غلطی سمجھ سنے پیغمبر رحمت اللہ علیہ وسلم اللہ نے قرآن خوانا اللہ سے پڑھتی واقع میں صلاة طرفی النہار وظلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات اے صحابی جی یا رسول اللہ اے صحابی پیغمبرن پانگٹی تقال علیہ قد صلیت مانا ہو یا رسول اللہ صحیح نماز سنم تو نمار خوانر قال النام صحیح نم تو نوار نماز خوانر قال فإن اللہ قد غفر لک ذنبک وحدک اے صحابی کرے اللہ نے ذات نے قسم نی اراتم نماز خواناس نماز نے صدقت اللہ نہ مجھو گناہ تے معاف کرے صحابی نبی خوشخبری تلنگ تھی صحابی گنتی کپ صحابی خنتن خنین شول پر صحابی کر اوک پکن صحابی اللہ تعالی بلو نازی مہربانی کرے قال علیہ قد صلیت مانا نی بلن تو نماز وار خوان تو سن پہ حوث خوان قال نام قال فإن اللہ قد غفر لک ذنبک وحدک اے صحابی قسم کن اللہ موتمنی نماز خواناس کن محمد خیر صحابی تو نماز سلو کسوس نماز خواناسا اللہ نہ کنڈے نظر کرے نازی بلو مہربانی کرے اللہ نماز نہ صدقہ اللہ نہ کل گناہات معاف کرے داڑا معلومت کے گناہ تا معافی تنگ نماز تی اللہ اثر استخانے اکھا کے گناہگار مرین دیونن گناہ تن پر مرین مچوستن نمو مرین ماگ اگر نماز بسن نمازی مسن انشاءاللہ اللہ نماز صدقہ پا کل گناہ تن معاف کرو لیکن نماز مرے پر نمازم مرے کہ خوشو خضو مرے تا خدا نہ خوف مرے اللہ یاد مرے
کہ کنا محمد نماز امری خوانا صحابی کی نماز امری خوانا اور امری نماز خوانے وا حدیث اور قرآن اور عالمات صحبتی برے ارا طریقہ مصطفیٰ پارے نے اگر ہمو طریقہ انشاءاللہ نی نماز خوانا نہ اللہ زندگی نے گناہ دے معاف کر واقع زیاد بلنگ تھی از جاگ سی واحد کری صحیح خلق بن پرا لٹے پاکتے کھوکو نا دا جیر زمان لکے سن مچو دنیا کا کھائی کے واللہ پار سینات سنانا شکایت کرے نماز خوان پھر خفتن نا ارا نماز ہیں خفتن نا اسے ورنہ اس بس براوی اسر کل ٹوٹل وائزم براوی تھی مت ورنہ اس بس ہمیں کرم کر سہی تو کھن توڑتی نماز اسوٹا سنگت آک پارے تھے چارمی کو رکاتے سرمس اکھا غیبا چارمی کو رکاتے سرمس ماشاءاللہ راتم کے ہی سلام ارسات تو ننتو نوار السلام علیکم ورحمت السلام علیکم ورحمت سلام ارسات اخر رکات خوانا پاسے رکات اخر رکات ابا تو ہم خور کے سر تھولو کس پارے تو علم نماز نمتو بھائی گھنوک سی اس نماز نمتو نماز نہ آئین تو ایک خورکن دا پین سے سیم بنگ پہم سے فیوڑے دا آخری رکات سے رکات خوانا ننتو نوار سلام ارسات فیبا نماز نمتو نی بلو ملا سے دس نماز کل تو جنگے تھی بندہ کا سر کم مسٹمی کو بنگ چارمی کو پنچمی کو آخر کنے عید سرمس بس اور پہ مولی صاحب مسئلہ سے دیکھو ای کے دنوں رات ہمیڑے ماشاءاللہ اے لاڑ میں حیدرآباد نے خراست کھنار رہی بلو مرگت بروتا دھن نسر حین نسر تا دانگ سر دانگ ورد آخر سال داتی تیل خلقوں نے بلوم کھرین الحمدللہ ہاں سی ننا دا سا تو نم دا کوٹ کرنے کی با وقتانا براوی تا بلو دا سی اے بسس کے بروتا دی کوٹ کی بلو بروتا سرا پہ مولی صاحب مسئلہ سے ایمان مسئلہ سے پہ ورنہ خلیصہ یہ ورنہ ہو رہے وہ خنگ تھن کھاوڑا کھاوڑ ہوئی کھلے کھاوڑے کھنی ہم کھاوڑے سہے میں ورنہ خنری پہو دا پہ اسی رکاتے سرمسونی چارمی کو گئے نن تو نوار سلام ارسا نن پانت نماز نمتو کھلے خن تزید کرنی تھی ای پہ علم گوڑا اسی رکاتے سرم پہو سٹ سرمسون ای پہ گوڑ نماز نیو بلو ملا سے اس دا امامیہ ملتا ہو اور بابا متو نماز نہ خدا تن من ینو یکا مچو دن ریش دا دا سرمسو یک ینو خوانی دا کی 4 رکعت سرمرے سلام اڑ سے دا نماز رنگ آئی اور الحمدللہ نماز ہمو دی کہ ہمو نماز میں تعریف کر محمد عربی کر ہمو نماز کے جنگ نہ میدان صحابی خوانا تیر اک لگا رہ جانتے تھی تیر پیشتم تو رو اراتم نماز سلیس اور تیر تے بندگا چھکار کشارا اور پارے رہ قسم انہیں خبری تم تو کہ تیر امری کشار صحیح من سلو کن دا دے شادات کو روڈ اس کا مخلوق کی خرید ہاں صحیح والا دانگ توارز مت دانگ خدر سکے دا پاس ہو روئی و دانگ چکھل ہوئی کہ دانگن دے رہی و چناس پیر ضرورت ہوئی نواسا یہ صحیح کنے ہم بنا دائچ خاچ پک مولی سے باز دوستے کرے اے چنا کے بشمرے خلقن و سرٹی تلک و ظلم فکتا دانگن یا کنا بدو و یا کنستائیں دانگن راستی کو دوڑ مار کو سرے تھوڑی دی اور دام رو نماز سے نماز ہم ہو دیکھ کہ محمد عربی خوانا اور صحابی خوانا قسم کہنے خدا نے نماز جوان کبو خواب انشاءاللہ پا کل مصیبت تاک معاف مرے پیغمبر رحمت اللہ عالمین صحابین حدیث بن فنوی حضور اکرم صلی اللہ علیہ وسلم خدمت صحابی اس وقت پیغمبر نمون صحابی اس بلن جی صحیح یا رسولہ قربان مرے صحیح گناہ کریں اور پیغمبر اے نبی رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وسلم انہیں نگاہ پھنن قربان مرے حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارا بندہ نماز دی خوانا کا پیغمبر یقین مزکا کی نماز اللہ نے کل گناہ تے معاف کے امونی کنا پیغمبر رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وسلم پارے پیغمبر پارے بین العبد والکفر ترک الصلاۃ کنا نبی پارے کل مسلمان تے نبی پارے کہ مسلمان کافر نام دی فرق کرو کا گڑا نماز حیا علی الصلاۃ توار اللہ بخالم سلو کے مسلمانم سلو کے حیا علی السلام پر مسلمان مسیح برے کافر میں دسلیک رحمت العالمین پانٹی کہ مسلمان کافر نام دی فرق کرو گڑا پا نماز پیغمبر پارے والصلاۃ اماد الدین کر نبی پارے کر انگا نبی پارے کہ اسلام اور دین تھمبارے تو نماز دن کے من نگاتے کہرے منو کھلے رے گڑا زیے من نم جوڑ مرے اگر منو کاتے کشارے تو من نزیے نم تموے نماز ارے تو اسلام ارے نماز ارے تو دین ارے اگر نماز اف تو دین مفق پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پانٹی ہزار نیکی نما تٹی مرے اگر نماز میں تو کل نیکی نما قیامت میں کارم تے فور او نیکی تے جنت نی سرمفور
محفوظ اللہ نبی پانٹی دین اور نماز ہر تو ماگ تین تو نوارو پیغمبر پارے دین اور نماز تین تو نر تو ماگ ہوارو اگر نماز ارے تو دین مرے اگر نماز اف تو دین افگ ہزارے نیکی نہ تٹی مرے اگر نماز متو نماز کل نیکی تو سردارے نماز کل نیکی تے کننو نے نوں کے دا جان نہ دا سرے سر ارے تو جانم کارے میں تو اگر سرے جتا کرے تو جان سیالک لاش قبرستان دی دفن کرو ہزارے نیکی مرے اگر نماز متو تو نو نیکی نہ مردو او نیکی نے دنیا آخرت کارم تفور اگر نماز نہ نیکی تو نوار بس انشاءاللہ دنیا تی ہم نہ عزت پا قیامت خدا نہ عزت مردہ گھر ہوئے پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پارے دنیا نبی پارے رحمت العالمین پارے کہ نمازین انت فائدہ گا کو ارا بندگ نماز خوانا ارا ظالب نماز خوانا پیغمبر پانٹی سہم بنے تو صحیح اولی کو فائدہ انتے کہ رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پانٹی اولی کو فائدہ امو بندگے کہ نماز خوانٹی رحمت العالمین پارے اولی کو نیکی انا دیکھ اللہ اونا پریشانی دے ختم کیک نمازی کا بندگن اللہ پریشانی تے ختم کے ارتمی کو فائدہ نماز نہ انا دے کن نبی پانٹی پیغمبر پارے او کنائی لمگاک بمبو کنائی لمگاک بمبو نماز خوانبو رحمت العالمین پارے ارتمی کو فائدہ نماز تی انا دے کہ اللہ سے قبر نہ تنگی تمو بندگن ختم کے اراتم علم ایڑ قبر تی سر مسور نماز نہ صدقت اللہ ہوتا تنگی تے ختم کروئے حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے مسلمی کو اللہ نے مہربانی نہ مروئے امو بندگ نزیے کہ اراد نماز خوانے ٹھی پنچ وقت نری نہ مرے چاہے ظالمول مرے رحمت اللہ من پارے قیامت نہ دے اللہ سے نماز نہ صدقہ ٹھونا راستی کو دوٹھی آمال نامہ ایت ہوئے چارمی کو اللہ نے مہربانی نماز نزدی نہ دے اراد نرین اور ظالمون نماز خوانار نبی تو سردار پانٹی کہ پولیس رات نن جو پوئے دن کے کھنتے تر کے پاج کے دن کے گروہ کے کھنیری کھنائی لماغ اما زو روشنائی تک مرے ختم مرے انن بندہ تیزیت جنت سر مرو پنچمی کو مہربانی خدا نمو بندہ تزیرہ کی نماز خوانار کر رحمت العالمین پانٹی پیغمبر پارے اللہ وعدہ کرنٹی ہمو نمازی تو عرب پنچ وقت جماعت تو نماز خوانٹی اللہ سے پانٹی جنت داخل کیوت لیکن حساب ہم کا پر ہی تو دا بغیر حساب جنت سرمروئے ہم علم کنا کہ نماز خواننٹیو او علم اقدار ودیک انت فائدہ خلورے مچو دنیا چکر کرورے دنو فائدہ مل پوئے نمیں اراتم نماز خوانار انشاءاللہ پنچنگا گڑا کی ملور نمیں پولیس راتن جپن پینت خواسا خدا کر راستی کو دوٹی کتاب ملنے پینت خواسا خدا کر قبر نہ تنگین خدا کے ختم کے پینت خواسا خدا کر اور واقعہ بلنٹیے کہہ رہا تم بندہ کے قبر تھی کھڑ کہہ رہا اور اللہ اکبر اگر وہ بے نمازی سے اللہ اکبر اگر وہ بے نمازی سے نری نہ مرے 4 سال بول مرے کہیں کس کا اللہ نے سجدے کرتا ہو اور نماز پھانتا ہو نماز دیجیے ملن خل سینا اور سکرات شروع مت قبر تھی سر مسولے سیالہ کھڑ کرے واپس مسنٹیو اللہ اکبر کتاب اکبر رہا اسی اجدیاس تٹی نہ مری امو قبر تھی اجدیاس مرے لیکن دا دوشگاتن بارا ہے نام نہ اجدیاتن بار مشیع آخا اون ایرا چمبا مرو او اجدیان ایرا چمبا مرور اور اون حدہ کم مرور چمبا گاتے تھی اور کتاب اگ لکھی رہا کہ اون حدہ کا ناکا مرغم مرور اور تا حدہ اناکا ناکو ناکتا مرغم مرور کہ صوبم پند کا شام اسکانو تا حدہ تنی کھٹوین کا پیس صوبم کے پیشتم انہ حدہ تا زیر دار او کنا علم نہیں کھلے پیسا کہ نماز میں حیثیت نہیں تب پیسا بری نبیل فیو انشاءاللہ نہ زندگی ہم جو مرک نہ قبر ہم جو مرک کتابک لکھے رہا کہ او نہ اور نہ حدہ کا معجدیانا انہ کو بلو مرور کہ صوب نزیت سرل شام اس کا پند کا تبھی حدہ تے تو گٹفن کپیس صحیح گڑا مری کروئے بندگ نہ حال نہ دکھے دا چنکا جسمک نام نہ کچائیں سو کو مال اسرائیل ٹکر ٹکر کرے نے حداک مالون خلق کرداس ایجام مونے تمرے ایجام ہر تو میں چمبات زیے تک کھلوئے ہر تو میں چمبات مونٹی تک کھلوئے کتاب آج لکھیں تھی انہوں کی دغار تھی شیف ہنوئے
अन्ना को चंबाते बल्लो ताकत से अमो और तो हडाते के दुन शागो था कनाई लो मांग दूंगी डांदारी हम गिराए कर रे अन टुकुर टुकुर मर सैनो फरियाद करो ए अजा खुदा अतमन मुर मकनेल ई टुकुर टुकुर मसुड़ मालूम बीमारी करे कमजोर करे नो इजराइल करे टुकुर टुकुर करे ने नी अंते करे दोनों चंब खले संते घट्टा ले सकने ओ न पेने अशजउल अकरा मन ओ न सरगे पुट ऑफ अन्ना का जहर तेजे अन्ना का काटुम की जहर बाजे अन की डंग खलो तो गड़ो बंदक न हाल के अंत हाल तमरो दा चुंका जिस्म न हशरन तमरो कबरन तटी अमो बंदक फरियाद करो किताबक लिखेरा ए अजा मुर्म करेल सोब शाम करें ते कुटिंग जी यक्का करें चंबक हलिंग जी यक्का करें घट्टले सा अमो अजान अर्थो में खंग खाखर न जोड़ मरोर अर्थो में खंग तपा खाखरन जोड़ मरोर हर तो में खंग तक खाखर न मरोर चंबगा तबल्लो मरोर हर कर तो में चंबाते खलो कि ना इलम हफ्ताद गज बंदक शेफिनो वल्ला पेश तमो वल्ला चंबाक लगोर बंदक ओ गो मोंटी खलो कि कने हिले टुकुर टुकुर मसनुल अजा पारो हिल परने सोब न नमाज अंते खान तो उस खाचाज एरो कुल नमाज खानिन किनार नी खाचो कसुसा पेशीम नमाज कन खले वने सोब न सदाटी पेशीम न वल्ला शुरू मरो वल्ला दीगर कन खलोता के पेशीम नमाज अंते खान तो ने ठप्पे वा वल्ला शाम दीगर शाम इसका खलोता के दीगर नमाज अंते खान तो वल्ला शाम खुफ्तन इसका खलोता चंबातड़ अमो घट्टम हलोता हड्डा से जानती थे तो पहनी शाम नमाज खान तो दास ने ठप्पे वा खुफ्तन सोब इसका वल्ला ठप्पो के खुफ्तन नमाज खान तो अरे ना निकलती पे हर गिरा करते लेकिन अगर नकन फदी हो तो नमाजम फदी मुसलमान नी बेनमाजी मुसलमान जिंदगी अंते खुदा न मोने दाके दमे कशिंग थियुल दा दमाग न लिखो को अल्लाह समझे रे समझ पे दाके साय कशिन बुरजा शेफ दाना जिंदगी सजो देगे नी 1000 बार सा कशिसा ओ इल्म 1000 सा ना जिंदगी खुटार 1000 बार के साय कशाफ दाना लिखो को खुदा तोल हर देटनी 1000 दफा कई 1000 दफा तेरे दमे छिकिसा और ना हयाती अंदर दमे खुटिंग थिए ने गलानुस के पगे दुन के वा नी गलानुस के पगे दुन के वा और दुनोस पैसा के दरोन वटी दा दमा आज के शिवा के ना जिंदगी खुटिंग थी दस काई नमाज़म चे परो दस काई इबादत चे परो खुदा ने सुइदे का तलुड़ अल्लाह ने कुरान खान तलुड़ खुदा ने राटीम परो छिजाए कि हर बंदक नरी और जालबूल अरातम के दमे कशे ओटी अल्लाह ने शुक्रिया अदा के और अल्लाह ने सुइदे की गुड़ावर के खुदा नाज़ी अमरी मेहरबानी की इंगन कना पैगंबर रहमतुल्लाह अलैहि सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस बिन फिब्न असे हदीस अन्ना खकुबेने असे हदीस अन्नो बल्लो कीमत से कि मुझो दुनिया ने दौलत अकवार मरे कल मोहम्मद ने हदीस ने कीमत पा कुल बुरदाए अरे या फदा वो 15 को नहीं तारीख ऐनो हदीस आ तो फिर कल नहीं थी माशारे कसम है करे खुदा ना हदीस और कुरान न फिरे क़यामत इसकान नुमासे हदीस न 12 में अरफिन का पेरे और ऐसे आयत कुरान ना अल्लाह तेने कुरान न तारीफ और नमाज अन्ना का बात बुरजा करे रे क्या कर इंशाअल्लाह नमाजी मसल बुरा जन्नत हो रे वार तमोरे बुढ़ा पारो रे के मौली सामने जवाम पारे अल्हम्दुलिल्लाह अमोज जेरी नमाज शुरू करे रो नमाज सदका अल्लाह करे ने हिचड़ा हरफ तौर करे जन्नत रो ख्वाजा करे सही जन्नत अगर ने हिनो ये तो सवा नमाज जन्नत सरमन कपे से हमोनी के पाक मोहम्मद करीम से पारे रहमतुल्लाह अलैहि सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबी पांती केना पैगंबर तुनवार थो दोड नबी रहमतुल्लाह अलैहि पेशन हिना असे दरख्त खनान केना पैगंबर रहमतुल्लाह अलैहि मोद सलीस दरख्त न केरंगल सहाबी पे इयम सरो करतन महबूब तो केना लुम बावत न मोहम्मद न फिरन कुर्बान मरे ओ केना इलमाग नबी न शान कसम के खुदा न हरबो अख तकलीफ नमाज के गुंगो ने रहमतुल्लाह अलैहि सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबी पांती अमो दरख्त न इरादार थी दूते तेरे शागा इरा टालती ते न दूते चिल्लन मौसम में अन के दुन लोडो तिस्ता दुन के छिक्का हर तो माते तो पन्ना कुल्ला तो शेव डगारे तम्मार साबी पई हैरान ऐनो कन महबूब द दरख्तन ते लोडो थिलिंग थी द दरख्तन लोडो तामाते दारातन ते लोडो थिलिंग थी हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पारे साबी जी या रसूल अल्लाह कुर्बान मरे साबी खाने सा अमल लोडो एते बताओ कन पैगंबर पे होर पन्ना शेव धड़ारिया धरतोर से पन्ना तक कुल तो शेव धड़ार हां पैगंबर ना पिनन कुर्बान मरे पर साहबी कसम के खुदा ना अन के दा पन्ना खना लोडो थिन शेव धड़ार मुसलमान रातम नमाज खाना उन गुनहगार बनन धड़े रकार बड़ा वायदा है नो वायदा के रे कि इंशाअल्लाह बेनमाजी मफना हां और आती हम बरामी बरामी दे पावा
دنائے دے چھڑو چوکے کھارے فس فلانی لوم نماز خوان براویت اکثر کرے زال بولاک ارغن پینے حل پس نا ہاں صحیح اکثر کرے تینا ہی تے کہ ندا براویت زال بولاک ارغن پینے حل پس نا نماز راتم زال بول اس خوانا ہم نواب شاہ بن فیر کنے پہ نماز خوانا مائی دس ارغنت بن رحمت اللہ انتس بن تبا فورا بے مراد امری پینے لے کھئے پینے پلا دس اتیاد خوانا نے چھپی تھولو کھلو ارغن پینے کھئے ول پلا اوڑے دا نماز ہے ارغن ہرانگنا کھڈ مسنی نماز سلام عرض نہیں رحمت اللہ نے پیلل دا جتاؤ گڑا سے پہنا کھئے اورا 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 بلہ مارت پن شکر خان السلام علیکم شکر خان نبا السلام علیکم شکر خان نبا اور انگن آلو غیل تا آلو کھلے رہا دولے دیر گئے ایتے خوب آلو کھلے رہا او ٹھیک ہے باقی حیاء رہنگانے کے رحمت اللہ نے پھیلے لو یہ کیا رہنگا کر پھیلی اللہ اکبر مسلمانہ قسم کے خدا لا اللہ نبی نے ہر حکم نانا خانتا پھدین کرو کا گرائے خانتا پھدین کرو کا گرائے اور کنا پیغمبر رحمت اللہ علیہ پارے حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے نماز کنا خانتا پھدین کرو کا گرائے پیغمبر پارے نماز کنا خانتا پھدین کرو کا گرائے صحابیق پانے تیو نبی اتنے خانانا اراتم جم مریض کرے کا پھرنا ایونی تو پیشتا من میدان اڑے پھر کلنگ تیئے صحابیق پارنا نبی ہورانا مسیح ٹی ہنا کا پہا کا مسیح تٹی انانا ہوران کے پیغمبر نفلات ٹی سلیس کا اور ننیم پارے کے بابا نفل خوامبو سے انتے پیدا جمر انت خیر نہ سے جنچے شر نہ سے بلکہ قیامت قائم مرو بلکہ پھر کرو خاخر نخل پھر کرو دن کے مو نکو مات مز امونی کراتم جمرات خنار صحابی ای محمد عربی نماز خانے وہاں اللہ نمان صد کٹن جمرات خیر و برکت نے کرو ننواراتم پھر از دیکھ باوت حال پیشن تک انا دیتنی کھنے وا انا دیتن کھنے وا دا دیر پھٹے کھلی پاکی مسیح کام الہ رکات خوانے بلکہ عذاب تیش تمر دوشاک تالتی تمر بلکہ خدا نظاب تمر اراؤ نا کن عمل نماز نن خوام پر خدا نظاب زوری توار کے نا صحابی پارا کہ پیغمبر نے ہر کارے میں شروعات نماز تو نسک اگر پیغمبر وضو کرے کا تو الہ رکات نفل خوانا کا اگر پیغمبر مسافری نہ کا تو نماز خوانا کے نہ کا اگر مسافرین واپس بس کا تو ننا نبی نماز خوانا کا بڑا خلقت بس کا صحابی پارا اگر بلو توس کا شاکا مجز کا شاکا تو پیغمبر ہنا کا مسیح نفل خوانا کا کہ بلکہ خدا نظام مرے نہ تٹی امونی کے محمد عربی پارے کہ راتم نماز خوانا رے اللہ سے یہ مودے برکت والوں کے رحمت والوں کے اللہ نما مصیبت آتے معاف کی اور کہنا پیغمبر پہ جوانو گپس نبی نے گپا کل موتی خیسن کھبیر صحیح چاندی تو چلا سب خیسن بادشاہوں کی نورے خیسن اور موتی تن یاقوتا تن مرجانن کنا پیغمبر گپا کھوینو رحمت العالمین صلی اللہ علیہ وسلم او نجوانیاں پھنن قربان مرے نبی پانٹی من صلی سجدتین کنا پیغمبر پارے ارا بندہ ارا سجدہ کرے لیکن وہ سجدہ آتے تھی ہچو غلطیز کرتو ہچو عیب سونا تھٹی پیشتم تو یعنی خدا میں خلی سونا سنہ تھٹی موجود اس کا نماز سمجھا خوانا اللہ نبی پانٹی اراتم نماز خوانا نماز دن پورا کلنگٹی ہچو غلطی سٹی تمتو یعبد اللہ کنہو یرا عبادت ان کرے دن کے خدا خلنگٹی خدا ارکس خنامری خلی پوئی کنا علم نبی رحمت اللہ نیر پارے اراتم نماز پورا کلنگٹی اللہ تبارک تعالیٰ مہربان و خدا سے پائک ملاکات جیننا اللہ پیکن ذات کی بران قسم دان مون پدن کل گناہ دی معاف کرے آنندان اللہ اکبر وضو کرنے گا ہمیں کہ شروع مرے گوڑے لوسن خلاص جو آنگا صلی ماما آجین یہ نو ساری اکھا کا بہا کرس دہور کھات ماگر تب بھی وضو نا ساری کنے گیرا مفس وضو کرنے گا گلائے اور درو کے شروع کرے نماز بس انہیں سلو کرا دے خانق الحمدللہ رب العالمین خیال تمچو اور آٹھی خیال تمچو دکان تھی خیال تمچو لوسن تھی خیال تمچو دیر وٹ کے بیش کھنو اور غل لگا دکھنا دازان انت نماز اس خانوئی مسرکات السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ دازا کھوڑ کے ذرا طولو کے امود پاک ایت خبر ماما 4 رکعت خوانا پورا خوانا یا خوانتا انت دانا چوکی داری انت ماما نرفزا کی 4 خوانا یا خوانتا نماز نہ بلے حرفیس 10 کا مڑ پیس نماز تینا خیال اکتے نا مر بادشاہیو چکر کے پیسے ہی نماز خوانے ہونا اے جچا خدے نا استادروں کئی تا کھل کر ہستے مرین واہ جو نماز تینا الحمدللہ انشاءاللہ جنت بال کر سکا تھا اور نہیں خدا کر کھلی پیسہ نبی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم اللہ اکبر پہ حدیث بن فیون میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے کہ نجوان گیا نبی پارے
پیغمبر پارے قربان مرے تر محمد کریم پھنن رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پارے پیغمبر پارے ارا بندہ تینا نماز جوان کرے خوانا رکوعی جوان کرے وضوئی تا جوان کرے سجدگاہ تے جوان کرے قرآن جوان خوانا نماز پورب کرے سجدہ ٹھی تمائنا اللہ تعالیٰ انو مہربان خدا سے اونا مونا نورانیہ سے روشنی پیدا مریک امو بندہ کتنا وضوئی جوان کرے نمازات جوان خوانا رکوع تے جوان کرے سجدگاہ تے جوان کرے نبی رحمت العالمین پالنٹی حدیث شریف تی بلنٹی نماز جوان خوانا امو تم پیغمبر پالنٹی اسے نور نہ لائٹ پیدا مرے کا موقع ان برزا کائک اولی کو آسمان جو پک پنچمی کو ہفتمی کو آسمان جو پک عرش عظیم میں کائک دنکیک عرش عظیم میں سر مرک اور ہمیں تا سر مننگ گئے ہمیں ایک دعا کے کمو نمازی انہا نماز بردا ہے نا ہم ایک دعا کہ کہو نمازی اللہ نے جوان کرو نے خوش کرو نہ تکلیفات مر کرو اللہ نے عزت بردا کرو تم کہ نہیں کرے عزت بردا کرے امو نماز کے وضوئی جوان کرے امو نماز کے وضوئی جوان کرے نماز رکعت تم جوان کرے سجدے میں جوان کرے تیاتم جوان خوانا ہونا نا الحمدللہ رب العالمین غیر مغضوب علیہم قل والله تعالی صلی اللہ علیہ وسلم خبر ہی تم ماما سلیسی زو خوانے چادر ماما نہ درٹ دس کا دا منٹی 4 رکعت دیکھو نا یا اللہ جنت لا الہ الا اللہ سلی سوار کھانا اور دا ہرانگ نماز جوڑ مر سنی نماز ان خوان کہ کم از کم خدا خلیص تو مرے نہیں خدا تن یاد تو کر امام الانبیاء رحمت العالمین پانٹی نمازی نہ نورانی لائٹ اس پیش تمک اور عرش عظیم سر مرے ارادہ صحیح آجی کاتے یا نور پہنچن دی چو عرش عظیم تھی کاتے بابا عرش عظیم سر مرک اور ہم ایک دعا کے کمو نمازی نی خوانا اسنے دعا کرو ای خوانا کنے دعا کرو مولی عبدالکریم چوہان خوانا او دے دعا کرو پہ علمس خوانا او دے دعا کرو انت پانٹیتا او نمازی اللہ نے آباد کرو اللہ نے عزت برزا کرو اللہ نے جوان کرو نی کرے جوان کرے کنا عزت برزا کرے پاک رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پانٹی کنا علماغ اگر نماز جوان خوانتو وضو جوان کتو دوتے دن سلا دانگن دا ٹوٹا کل بارو دانگن مونے دا کشتا کی دی خف کل بارون دانگ پاسو کو ہاں سے وہ پیپر ماما دانگن دا پاسو نبا ہاو بابا ہاو وہ دور خوش کیا تھا بس ٹھیک مس اور ماما نکن دانگن پیونے خیر بے امرات وضو جو جانکا ہاو بابا پھیری ایران وقت تافون با لائے رکھنے سو پھیری وضو نہ وقت نہ نماز نہ تسلی کا پیسہ غلط وضو کرے غلط نماز خوانا رکوع ہم جوان کرتا ہو سجدہ ہم جوان کرتا ہو قرآن ہم جوان خواتا ہو دس سجدہ ٹی تمہ دس نورانی لائٹ پیدا مفق پامو نورانی لائٹ پیدا دادا نماز برزا کائک اولی کو آسمان بریک لگی عرش ہے کپک پارش ہے پر رگا تک گڈاس نتے تک گڈاس ہرانگن کائک آسمان سلیک اللہ اکبر حدیث پیغمبر نا پیغمبر پارے تم کے پچے کورے رے رومال دو ٹھیک ہے پیغمبر پارے تم کے پچے کور رے امو نمازی کورور انا نمازی مونے برزا کرو مونٹی دا خلورت انا نمازی کے جوانا خوانتو وضوی جوانان کتو رکعتا تے جوانان خوانتو نماز جوانان خطو کنا علماء کنا دوستاگ نبی رحمت العالمین پانٹی انا نماز پچھا مار کورور امو بندہ کے مونے برزا کرے مونٹی دا خلو امو نماز پچھوئی تھا امو نماز بد دعا کرے تو بے مراد خدا نے بے مراد کے کنے نیدن کرے کنا عزت ختم کرے اینو برزا ہننگ تو نا مونٹی لگنگ تیوڑ کنا علماء دا نماز نے جنت سر کپوئے دا نماز نہ دعا کم قبول مطور دا نماز نہ مصیبتات ختم کپوئے نماز امو دے مصیبتات ختم کرو کا کہ عرش سر مرے نے دعا کے نماز نہ دعا شروع کرے نہ کل مصیبتات معاف مرور اور وضو بھی کے نا مسیح امبر ایسا یخ لرز سام ولدہ نماز صحیح خوانتا ہوں تو گنو کی عقل والا بندہ کا مودے کہ سمجھے بھائی نماز خوان ہوئی ہے تو وضو ہم صحیح کرتا ہے کہ نماز میں دار و مدار وضو اٹھے پا نماز میں دار و مدار وضو اٹھے وضو نوٹی ناوسن تڑی خدا نے خلیص مرے اور نماز گچین خوان انن مزداد خوان پیدی سے بن فرمے نبی رحمت العالمین پارے ہر بندہ کی نماز سے جوان کے خوانے اور نتیجہ نہ دے کہ رات ہم نماز شروع مرے اور انائی اتنا پورا اقرار کے کہ کنا زندگی نہ آخری نمازی
کنا زندگی نا آخری نماز ہے. اگر پیشی نماز خالصہ نماز تی اول اللہ اکبر نہ وقت فیصلہ کا کہ فلانی تیرا پھر پا اللہ اکبر نہ آخری نماز دیگر اس کا جچے مرے یا مفر دس اگر آخری زندگی نہ آخری نماز نہیں سمجھ ستا او بندہ نماز جوان کے یا غلط کی صحیح اور دا مالا دا نماز جو ضرور پگا خوان اینو خوان تو خفتن ماما لسو خننگ تو بابا کھاٹم کرنو خلط کرے گا بس گولی اس کھون اور گوڑا خاچانت ماما ایرا کن توڑ با دیئے کو ٹکر اس کھون آسے تافون آسے چامر نے برین رگس پیدا کو ٹکر اس ہچڑا کن بیمار کھاٹم کرنے ہچڑائی اللہ مولوی نامونے دروگ تھڑ پر نیم بارو دروگ بر پیدا متن کتاب اللہ رگم کنگوس پین ٹکر سم کنگوس لیکن نماز فانتوس پہ ہر گڑا گنی ٹھیک اس لیکن نماز تو نہ محبت اب دارو معلومت اگر نماز نہیں نماز سمجھا سا نہیں تو کہیں گے اس کا تن نماز دلتا اس سائی سلیم کا پرا نماز نے معافی ملک اللہ پہ کہا معافی سائی تولنگ کا پرا پہ خاچیں ہم نماز خوان انتے کی نماز کنے باز محبوبی نماز کنے جوان و عمل سے نماز تی آجزی نماز تی خبر تمک کہ دا کمزور خدا نہ طاقت کلم برزائے کہ دا طاقت یا بندہ ہم شیف تمال صحیح نماز اسے نو گڑا تھی نماز ہم بارو دنیا ٹی پٹوس خمپوس مچو زندگی پٹوس نماز ہم بارو جوانو گڑاس خمپوس اگر کھائیں گے نمالو نمازی مسوس کس کو سے انشاءاللہ نہ قبر قیامت اس کا روشن مرو کنا تو اللہ سے کل نمازی کے کنا علماء کنا دوستاک حضور اکرم صلی اللہ علیہ وسلم او نفنن قربان مرے کنا نبی خیر خواہ نبی سے پا خیر خواہ نبی سے ایگن اللہ نے قرآن اعلان کرنٹی اللہ پاٹی وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یأمر اہلہ بالصلاة والزکاة وکان عند ربہ مرضیا. اسماعیل نبی آخر محمد کریم جی کن اللہ